halkaas isagoo salaadii subax tujinaya rakacaddii hore isagoo tukado rakacaddii labaad u soo kacay ayaa middi la geliyay Cumar ibn Khataab. أبو لؤلؤة المجوسي مغيرة بن شعبة أدونكي سيبا انتو توريس وقاد يقول كل علي عمر ساقو كل علي صلاة دي عمر كبير حواي لا أقولك أقول دعي مركا سأل الله قادو قولي جيسي لقي كوما بقل خلاص عاني هالكا لقي سيبا هالكا قصوا بحي نختار ذاني نكو أنا يساني عصري أنا بريقا مجري qalbiga la taabtaa wali jirkiisii dhiiggiisa uu shaqaynaya Cumar ibn Khataab radiyallahu anhu. Markaasa si kastaa loola hadlo Cumar waa la kicin kari waayey nin saxaabada ka mid ahaa oo fadaalo la odhan jiray baa yidhi anigaa kicinaya Cumar iidaayey buuri anaa kicinaya Cumar iidaaya. Asalaata yaa amiir almuminiin, asalaata yaa amiir almuminiin, yaa Cumar ma odhan muminiinta amiirkoodiiyow salaadii baa gaadha kacoo tuko. Hal mar keliya Cumar hadalkaa dhawaqa markuu salaadii maqlay ayuu indhaha intuu sidaa u kala qaaday buu yidhi salaadii subax ma tukanano. Markaasaa lagu yidhi rakacad baa ku hadha rakacad inagana ka warrama salaadeena. Salaada maqrib masaajidda aad baa loo tukadaa, laakiin salaada subax see loo tukadaa magaaladeena? Halkii buu ku xidhay salaada koomu galay hadda soo kacay ma tukaday, ma tukan baa laga yidhi, haddana uu ku celiyo. Markuu rakacaddii dhammeeyey buu ma dhammaystiray, haa waa dhammaystirtaa lagu yidhi. Alxamdu lilaahi aladii acaananii calayha, saasuu ilaahay igu caawiyey salaaddaa subax inaa dhammaystiraan ku mahadiyaa buu. Innahaa xaqun walaa xadda fi lislaami man taraka salaata buu yidhi. War salaadaa nagula dardaarmayaa buu yidhi. Assalaa assalaa, hooy hooy yaa ummata Muxammed, salaada ku dadaala, salaada ku dadaala, salaada ku dadaala, waa xaq ilaahay nagu leeyahay. Xuquuqda ilaahay addoonka uu ku leeyahay camalka ugu horeeya la xisaabi waa salaada. Salaada qofka ka tegay nebi uuri Cumar ibn Khataab, diinta islaamka meel kuma la buu yidhi ha ogaado qofkaas. Cumar kuma ayaa salaad lagu soo kiciyey. Innagana waxaa la arkayaa qaar shaqadii markay gaadhaheen oo aabba shaqadii baa gaadhay saraka, aabba jaadkii baa soo galo waan kuu soo qaaday dee saraka. Taasaa ku kacnaa imika dad badan, taasay ku kacnaa. Shahaada ilaahay Cumar ibn Khataab ku siiyey Madiinata Almunawara, shahaada. Lidalika janna lagu helayaa salaadii. Qur'aanka waa loo sheegay janna in lagu helayo, laakiin soonka markay noqotay innahu fa innahu li wa ana ajzi bihi, ilaahay baa la soonka anaa iska leh, ani aan addoonka ka abaalmarin doona. Ha soonka ilaahay wuuri aniga leh waa sir, adiga ilaahay buu iga dhexeeyaa soonka. Inaad salaad tukanayso dadkao dhan baa u jeedo ku arkaaya, inaad xajida dadkao dhan baa u jeedo ku arkaaya, inaad salaad inaad sadaqad bixinaysa waa lagu arkayaa, inaad maaragtaani agooma aad u kafaalo qaada waa lagu ogaan karaa, inaad miskiin dhistay waa lagu ogaanayaa, inaad madrasad dhistay waa lagu ogyahay, inaad sooman tahayna ilaahay maanicidka lakuma ogo. Asawmu lii wa ana ajzi bihi, soonka anaa iskale baa ilaahay yidhi anigaana addoonka ka abaalmarinaya. Falidalika bishan سلف هذه الأمة دتكي ون وناك سنا صحابة رسول رضي الله عنهم يتابعين تي يتابع التابعين تي بشار رمضان محيس من جري المركز وغنيمه وكفى إيدي سنة ين محيك كفى إيدي سنة ين ما دام بشن أي تهي بش القرآن كو صودقي إمام مالك رحمة الله عليه وحلق شاقي وإمام كي إمام دار الهجرة مساجد النبي محمد عليه الصلاة والسلام ayu afarta sana uu ka ahaa imaam baa la yidhi imaam magaalada madiina imaam shaa imaam malik cagaag mooyaane kaba kuma dhex gashan jirin baa lagu yidhi. Markaasaa lagu yidhi maxaad magaalada madiina markaad dhex socota cagaag aad ugu socotaa? Markaa uuhi nebiyullaahi Muxammed calayhi salaatu wasalaam baa halkan ku aasan, abuubakar iyo cumar baa ku aasan, ee ma dushoodaan kaba la dulmari karaa buu ku yidhi. Imaamkaas magaalada madiina qadarkeega ixtiraamkeega garanayay, masaajidkii nebiga inana afartanka sana imaamka ka ahaa
علم الحديث كان إساق الله دون جري إمام شافعي رحمه الله يوح صوبري إمام شافعي إمام أحمد يوح صوبري وإمام الأئمة بين هذا العلماء إمام مالك وإمام الأئمة إمام كاسا أورنجري بشا شعبان آخر كيك مركي قادو أرضي ديس علمك ودقي بورنجري وفصحتي وبشا رمضان وبشا قرآن كبورنجري بشا وبشا قرآن شهر القرآن ويا قرآن كاسم بك لفورنجري قرقود طبعا كي عيسى مر بي ختميين ومعناها ما لدي سدع جزء بأخرينيين قارتو دوادي عيسى مر بي ختميين قارشنتي مالبو مر بي ختميين قال سد حديث عيشة مر بين ختمين إمام الشافعي رحمه الله وحال لقى الشيقي يا إمام بخاري رحمة الله عليهم نبذوا ذو وحال لقى الشيقي إمام شافعي صلاة الفجر مركو قرآن كبلابو مغرب كان أو ختمين مغرب كان مركو بلابو فجر كو ختم جري يعني بشهر رمضان لحظا قرب قرآن كختم يا إمام شافعي الله نحرسته علماء دي إسلام الدين تن أسود داشي علم جاء عن هاي سنة إياكم أنت النوى لي إنه قت جي إلى قيامه أنا للي هاي الله أون حارست للي هاي حتى بشار رمضان القرآن كم مالين تينا مر ختميين حبين كينا أي ختميين وحي أرك يعني أصحى قادين إنكم ما نرجوين ما أنت هوارون إسكو أرك تمني يك آخر هذا أم قتي ذات كم أنت أدوك جوجنا أدوية أم قتي موسم كان يقال إن بيجرين ينقيمه يسا إنك دت بدن المسلمين ما تبيش الرب بدن قيمه كما يقانا أتقاروا حال هلا يا ودن كينس صلاة فجر مركو صلاة هدو تكدو الصبح لا تكدو إنه مقصك هردا إن تو قالوا حاس كيس أو كوي لادو أفرك مركو إير كهدو نكعي هديت ولا دي عيال كهو خيلة ذي قيل عليا صلاة دور جمع لما تكن صلاة عصر جمع لما تكن قرآن ما أخلص عكس وانت مركا يسني ولا الوابشي قرآنك وابشي جبريل عليه السلام النبي قال لك الصوت بدنا يبشى رمضان لأن النبي محمد جبريل قرآنك يدرسين جريل والنبي محمد صلى الله عليه وسلم دبايل الدري وأم الله درين يسوها لكتو وأمر إلهي كسعطا سيدي دبايشا أدك دكتو وأقدك دك بدنا النبي قال لك خيرك بشى رمضان هذا صدقات أيتهي هذا القرآن أي تهي هذا الصلاة أي تهي هذا الذكر أي تهي هذا العبادة أي تهي بشأن وابش إله اللون واناي لبنن أي الله شاقي لن الشهيد بو نغضو دين تقول لنتي لن مود عادي وسكر لنتي أو ولا الكيبو سنة تكدم بي ماركي وحا منام لغو أركي كي موت عادي اسكر لنتي سنة تكدم بي وكي شهيد كي سنة كهور ري كدر جسر ري جنبي مرقابا صحابة النبي قوش شاقين إلى ذلك منام كامان عرق نبال كوران مرقابا النبي قول إساق الدبدي مونا سنة نولان ها أون نولا سنة كأون نولا بشير رمضان مين كجرين ها هبين ليلة القدر مين كجرين ها سنة كأون نولا عبادة أولي مدي هي بشار رمضان فرصة أهلي هي ليلة القدر كي بشا أكفى إذا استي أيو شهيد كنا في برسوله موسم موسم الحسنات لما كانت تجارته كان عصبتده موسم كوحي يقال أن تجارده ذاتك حولها نقا حولها حلق اللي يبني هو يقالنا ذاتك بيرها بير الليدا بيرتو حلق سوكو عيس هو يقالنا ذاتك بيرها بيرتا بيرها حلق اللي شيني هو يقالنا نروك مركو سودة وذي شيني يايان تجارته مركم على بحر يبسنا يويا قانان وودن كين الله بدر عيدودي يا مارتان اسم الله مركم الله قال عيو سد حدا جرب السجود أدو شق يكون نرك يبي السفرة مسلم يا مؤمن أدو قم حادو قروا إذا مركم موسم الخير كإلهي وكسلي موسم الخيرات بشار رمضان وموسم الخير ما لنت الجمعة ما دام أيت عيد الأسبوع والجمعة ما أنت وحاك جرنو ما المها تطبع عشب النبي يقول ما لنت الجمعة وقف لبدن بشر رمضان بله ايلا او فضل بدن حبينا دنا حبيك ليله القدر كا او فضل بدن مالن هدي الايغنا يوم عرفه او فضل بدن صلاه الظهر كهر ايا نبي محمد افر ركعت كون يا الارك ركع الصحابه كو يراد النبي الله ساعدا صلاه تكون سنو شيء وساعد الباب ده سمد يد ايله ده هي الله فرا
ما دام الباب لفوري السمد وإليه هاي ساعدا عمل وناكس إنه يغفل أن جعله برسول سنينتي يا خميستي سون كان صوم إذا نوشك بالغويري معناها كجرا نوشك صحابة ويديني النبي صلى الله عليه وسلم مركاب النبي بكير والله وضع مع الموضة عمل كأن قبنا إله اللوجي يا مركا أنا صوم من بجعلها عمل كي يقول إله اللوجي ورسول كبير والنبي محمد صلى الله عليه وسلم نبي معصومة أو دم بين أوسن كد عين بنولشي إنتو يرانا دم بكم كد عين بالليلي مركو وين هذا إلى هاي ذنوب تقوم بيلين بق ومحايا لي لأن النبي بوها معصومة ولا إلى لنا يي سدتك سجى وقدم ضيدان بالنبي قال له إلى لنا يي مرقاسا إلى هيل ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما إلى هيل عز وجل النبي قيس أش أمر خاتك عويري ذنبك أجي هرة هي ذنبك أجي ذنب بعدك وانك دفن بالنبي الغوي ذنب ما بلهين هذا أنا عائشة رضي الله عنها وحيتري في غير رمضان رمضان يدو أيننا هينبا أي نبي قهبين صلاة الليل كأوكع جريت العائشة طول القيام سرجوق نبي قهد يرى علي أوقيد أي اللقوه انت نبي قبراران أي قرور جرين وأي ركعات كلية نبي قهد لقوري إنه كنت كني سورة البقرة إي آل عمران إي سورة النساء وشن جزية بان مرقاسان كوري نبي الله أذيك إلهي تنبي قاقي حرنا أوكا إلالي أوكا دعفي ذنبي جيد دبنا وبلغا الى لي وامحي محسن نفته وقع عذاب سايشه مركب النبي وجه ابو حكول افلا احب ان اكون عبدا شكورا افلا احب ميانا جعلين ان انا هذا انا ولد ادون شاكر ادون شاكر عبد الله بن مسعود بايد حبين بان النبي قال كو صلاه الليل تكنايا دنا وا كو دبه دبي ولي صلاه دي مركاسا كو حميي ولي ان وحن ان سمايو مركاسا لوري عبد الله بن مسعود او ادو النبي محمد قداشي سكوت كنايا وحا حنا ان اد سميسي اد كو حميده مخروها بل نو شيك و عود صلاه دا ان كا غوستو اسكا فريستان كو حميي انت سو عمل هو اركا صحابي داس لماذا لان النبي صلاه دا و ديري سن جري صلاه دي مركو كبخاي النبي اركا صحابدو كو دبا توكنيس و خو يري اني هيلا توكنني اسكين اسكي غتو كدو النبي وكير واي دبا داليسان نبي كست وحبا إلى هاي جعلي سيبوري أنا جاي إلى هاي وحول جعلي سي صلاة الليل صلاة التراويح لله بها بين بوتو جي صحابة دي سا وسكر دافع بين كسب حال محو دافع إن أمة الله جو فرد يلو أمة أي كري ويدم النبي جو كبقي لا سنة فرد هذه لجنة جيدي لا كور رب سيدنا عمر بن الخطاب أمرك جم زمن كيس جمعي هو يري نعمة ونعمة البدعة هذه نبي دبدي نبي محمد دبدي بدع الله سميتنا وخير بضيلة كذب ورهب لو هذا قلنا هلك جمع كتوجي وراد قلنا هلك جمع كتوجي ما قال هذا مدينة نور مصلين فوق ما قاعد يقول هلك كتوجي جمع وإلا نبي محمد عليه الصلاة والسلام لبها بين مرقود لا تقدر صحابة دي سوكا نف معودة يي إن أمد الله غفر ذي يلو نبي كبقى يحد أمد أي كري ويدو الدنب أنك قاد هذه نبي محمد عليه الصلاة والسلام وإلهي الدنب يسيه ريكيد دنبك وكإلى لي صدى إلهي وعابد أي إنك أنا مركب حالي نقر بأولا لي سونا كفا إذا سنما بشار رمضان هذا بشار رمضان مالك يغن الصوم محال لك صوم يا حلال كلي محال لك صوم يا بشر رمضان مالك يجا حلاش الله كصوما لكن قف مسلم كن الله شيء سؤدن حرام تو كصوما يه أقوم وحي له هاي كحرمي الله سؤدن بالله ربنا كصوما ناتو لكن بشر رمضان مالك يجا وحلا كصوما يا عيش كي حلاشها مالك كصوما بيه حلاشها أنا مالك توات كصوما أريد هذه حلاشها أنا مالك توات كصوما هذا بشر رمضان مرك آدس إلى لسي oo arabkaaga ilaalisid oo dhagtaada ilaalisid oo calooshaada xaraanka ilaalisid oo hadalkaaga laqwiga ka ilaalisid oo dishaada macsiyada ka ilaalisid oo waqtigaaga diyaacad ka ilaalisid waxa soonka laga dhaxlaa marka oo alla ka baq ya ayyuha alladheena aamanu kutiba alaykumus siyamu kama kutiba alal ladheena min qablikum la'allakum tattaqun
هذه بشار رمضان قف وصف عن أجدته وبنته إسكايل عليه ولغوه إسكايل عليه. من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة في أن يدع طعامه وشرابه. نك أنا كتجن النبي يقول يا مرخات بين لها هي اللغوي هي حنت هي بنت. نك أنا كتجن يا عمل كحن نك أنا كدرام النبي يقول يدي إلى حد أن كمل النبي يقول إنه قاجي هراد سكوت الغف قص سال على الشادي هذا بعلي سبادي بيو إيش هذا وين سونتا أوه ما هي كسومي النظر إلى المحارم بكسومي لك هذا وين كسونتا اللغوي عرب قاعد ما لا يعني وين كسوما وقت قاعد ما لا يعني وين كسوما هذا الكلام لا يعني وين كسونتا بالشهر رمضان هذو قفوا نلشي سصف عن عبادة الإلهي هبيني ما لنا هذو كوا إلى ليبع علماء دوليه سونك واحد لقد حلا مركا الله كعبس تقوض وامحي تقوض وفرم قفك بين آذنك بابورك فرم كعبت بابورك هذو بلا بريك نقطة كورا معاصي قفك واحد كعبت والله كواتقوض زينة واحد كعبان يسوى تقوض ربا ذا وحكا قبان يسوى تقوض حنت وحك ودي دي سوى تقوض ظلم ذا وحك ودي دي سوى تقوض حاران إن أنت وحكا إلى أن سوى تقوض رشوة ذا وحكا إلى أن سوى تقوض ظلم ذا وحكا ريب سوى تقوض تقوض ومعي وقال لك عبس وين وقفك إلى إلهي بي أركا إلهي بي مغلا حقين إلهي كقل هذا وقفك تقوض وكفى إذي سنربضانك تقوض وحي نقول سبتقنا ومن يتق الله يجعل له من أمره يسرا قفك إلهي كعب صدى إلهي كبغى أموره سود ما كان لقي نبا إلهي لفضي لولا شاء بيدك وقعد كان ما يسود إلهي كعب صدى ومن يتق الله يجعل له مخرجا قفك إلهي كبغى عريري كستو الله سود رسبا إلهي لمالك بحلو سمعنا ويرزقه من حيث لا يحتسب أرزاقنا ميلو كفل ما كسينا بالهيل بشارو هذه سفر لو قال جري برشد القرآنك حتى واحد كو برانيسا قرآنك إيو علوم تنشري عضا أدكو أوجو قريكاك إيو قوب تعد شقو دوسيه أولانك إي برشد القرآنك كريمك إيو شريع عضا إسلامك دروس تقو سيدة تحالها أوليو وحكامدا برشد القرآنك كريمك إيو هجادة علوم تنشري عضا إسلامك تربيدا أولادا يلو قد عربيغا هذا بقى سخورست واعي سعطا الله نروقا وفي فافاهينا كل حليد من براد الشاشة دكا قمطنا هميلاني دوكسيغا أولانك برشاد القرآن الكريمكا يعلم تشريعات إيه دارو هجرة.